5 сентябр президенти ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон дар доираи сафари корӣ дар ноҳияи Мир Саид Али Ҳамадонии вилояти Хатлон аз заминҳои ҷамъияти дорои масъулияти маҳдуди Тоҷагро боздид намуда бо вазъи корҳои саҳроӣ шинос шуданд. ба сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон нахуст имкониятҳои обёрӣ ва боғу тогзори бо усули нав бунёдшуда муаррифӣ карда шуд. Бо бунёди 2 ҳавзи нави обсофкунӣ ва насби 3 пойгоҳи обкашию технологияи софкунандаи об имкон фароҳам шудааст ки 50 гектар замин бо усули қатрагӣ обёрӣ шавад. пешгирӣ аз сахтшавии қабати замин, дастрасии беҳтари растанӣ ба ғизо ва дигар омилҳо аз афзалияти асосии обёрии қатрагӣ ба ҳисоб меравад. аз дарёи 5 обро гирифта бо 2 та ҳавзи такшин карда ва баъд инро тавассути 26 обтозакунак гузаронда ба системаи қатрагӣ равон мекунем. мо тавассути ҳамин дастгоҳ миқдори ғизонокии доруҳое ки ба боғ таъмин мешавад муайян карда бо ченакҳо равон мекунем. тамоми системаи ҳозиразамон навсай мо метавонем ки ба ай 70 то 450 гектар замин об таъмин кунем. имсол кишоварзони ҷамъияти дорои масъулияти маҳдуди Тоҷагро ба таври таҷрибавӣ дар майдони 1.5 гектар боғи интенсивӣ таҷрибавии себ бунёд намуданд ки айни замон дар ҳолати хуби нашъунамо мебошад. бо мукаммалшавии таҷриба оянда майдони боғҳои бо технологияи нав обёришаванда васеъ карда мешавад. роҳбари давлат бо ёдоварӣ аз вазъи қонунии ҷомеаи ҷаҳон ва дучандшавии талаботи аҳолии сайёра ба маводи ғизоӣ беҳсозии имкониятҳоро барои истеҳсоли маҳсулоти кишоварзӣ ҷиҳати расидан ба яке аз 4 ҳадафи стратегии ҳукумати кишвар таъмини амнияти озуқаворӣ муҳим арзёбӣ намуданд. солҳои 2023-2024 бо назардошти талаботи бозори истеъмолӣ дар майдони 17 гектар навъҳои бедонаи ангур дар асоси таҷрибаи муосир шинонида шудааст. агар бо усули анъанавӣ дар майдони 1 гектар то 330 бутаи ангур ҷойгир карда мешуд, бо усули нав дар майдони 1 гектар зиёда аз 1300 бута ҷойгир карда мешавад ки аз чанд ҷиҳат афзалият дорад. پانزده نوع انگور بدانه خوشصفت بازارگیر جهانی از خارج وارد کرده شده بعد مطابق گردانی با اقلیم تاجیکستان در اینجا شنانیده شده است. حالا مهنتکشان جمعیت دارای مسئولیت محدود تاجاگرو در پرورش نوهای انگور بدانه در اساس تکنولوژی معاصر پرورش یابنده تجربه پیدا کردند و آینده نقشه دارند که در وسیع نمودن میدان چنین نوهای تاکزار در کشور سهمگذار باشند. پشوای ملت محترم امامعلی رحمان توجه خواجگیداران را به استفاده وسیع امکانیت‌های موجوده و تأمین افزایش استحصال محصولات رقابت‌پذیر صادراتی جلب نمودند. من طولی 4 سال میشود که در ساحه انگورپروری کار و فعالیت میکنم. عین زمان ما سیستم قطرگی را جاری کرده ایستاده ایم که برتری خوبی زیاد دارد که با ما دادن غذاهای مینرالی و دیگر آسان میباشد. وقتی پیش ما نمیتوانستیم که پورا انگورها را آبدهی کنیم. عین زمان با ما سیستم قطرگی خیلی کمک‌های زیاد میکند که در یک ساعت ما میتوانیم هر یک نهال را تا 7 لیتر آب دهیم. در این سال جاری باشد ما باغ‌های نو بنیاد کرده ایستادیم. برای نگاهبین و پیشرفت کار ما متخصص ما از خارج کشور آمده ایستاده است. وقتی پیش ما 6 با 5 میشنوندیم انگورها رو عین حال باشد طریق سیستم های قطروی ما انگورها رو 3 با 2.5 میشنونیم که این به ما امکانیت میدهد که نوهای خوب شکل خوب گیرد، خوشه خوب باشد و طعم خوب داشته باشد. 1 هکتار زمین ما تقریبا 8-10 تن در سال اول میوه داده میتواند. در جمعیت دارای مسئولیت محدود تاجاگرو 150 نفر وابسته به طلبات با کارهای موسمی و دائمی جلب می شوند. مهنتکشان تلاش دارند جهت سهمگذاری در تامین امنیت آذوقه‌واری توسط در استحصالات جاری کردن تجربه معاصر ثمره‌ناکی زمین را بلند بردارند. جمعیت دارای مسئولیت محدود تاجاگرو در مساحت 3 هکتار زمین برای پرورش زراعت و درختان سیتروسی و تروپیکی 2 گرمخانه دائم عمل کننده بنیاد نموده است. حالا پرورش نهال‌های درختان تروپیکی به طور تجربوی به راه مانده شده است. مهنتکشان نقشه دارند که توسط مطابق گردانی با شرایط اقلیم تاجیکستان افزایش استحصال میوه‌های تروپیکی از جمله مانگو، بنان و آووکادو را تامین نمایند. برای
سهامگذاری در تامین برنامه عضوخواری مملکت کارخانه‌های ما کوشش به خرج می‌دهد که از هر یک قطره زمین رو ثمراناک استفاده برده سهامگذار باشند. اینک ما در گرمخانه‌ای که با پرورش بنان مشغول هست این نمود رستنی رو از بیرون از مرز جمهوری با ما دسترس کردند که نوهای خوبی رو ما با اقلیم تاجیکستان مطابق کرده نیت داریم که پرورش اون رو زیاد کنیم. از اون جمله پرورش مانگو که در جمهوری ما عموما وجود ندارد، برای پرورش اون، برای حاصل گرفتن از اون ما کوشش کرده ایستادیم که همین نوع مانگو رو هم در کارخانه زیاد کنیم و بازارهای جمهوری رو از این نمود میوه ها فراوان کنیم. در کارخانه ما بغیر از گرمخانه‌ای که بنان و مانگو هست، باز گرمخانه است که در اون لیمون پرورش کرده می شود. قلمچه انگور که از خودمون از دیگر بیرون از مرز جمهوری آوردن 5-6 نمود این انگور که انگور بدانه می باشد. ما در میدان 50 هکتار زمین از این انگور هم داریم که این انگور هم صفات‌های خوب انگور هست که در جمهوری ما نقض انکشاف می‌یابد. نسبت انگوری که در ما هست، انگور وطنی، این انگور فرقیتش در آن است که 15-20 روز پیش پخته می‌رسد. خواجگی در مجموع در اختیار خود 75 هکتار زمین کارم آبی دارد که از این 22 هکتارش را باغ میوه دهنده و 50 هکتار آن را تاکزار تشکیل می‌دهد. برای نگهداری حاصل میوه باغ و تاکزار در جمعیت دارای مسئولیت محدود تاج اگرو سردخانه با گنجایش 1000 تن محصولات بنیاد گردیده است. اینچنین در حدود جمعیت کارگاه کارکرد عسل فعالیت می‌کند. نمونه محصولات در خواجگی پرورش یابنده به پرزیدنت کشور محترم امامعلی رحمان معرفی کرده شد. سرور دولت خواجگیداران را به استفاده ثمراناک زمین وابسته به شرایط دیگرگونشوی اقلیم به راه ماندن پرورش رستنی ها هرچی بیشتر در استحصالات جاری کردن تجربه معاصر و رشد ساحه کشاورزی هدایت نمودند.